خدمت خلق کمیٹی واسطے 1000 روپے ݙتن۔ دعا کرو اللہ تعالیٰ انہاں دوستاں دے رزق اچ، مال اچ، جان اچ برکت پاوے۔ اور اے مستحقین دی اے جیڑھے دوست اللہ دی راہ تے ݙیندے پن۔ سائیں جاوید قریشی صاحب نے 1000 روپیہ خدمت خلق کمیٹی کوں ݙکھی انساناں دی، مجبور انساناں دی خدمت واسطے ݙتے۔ دعا کرو اللہ انہاں دے دوستاں دے مال اچ، جان اچ، رزق اچ برکت پاوے۔ اور جیڑھے ٻئے دوست ہن ݙیوݨ دے قابل، او ایں کم تے خرچ کرن۔ اور جیڑھے مجبور ہن، اللہ انہاں دی مجبوری دور کرے۔ اور انہاں دے واسطے دوست کم کریسن۔ اور اساں نال دعا کریسوں کہ آئندہ او وی خدمت کرݨ واسطے ݙیوݨ جوڳے تھیون، نہ کہ ایویں مجبور رہ ونڄن۔ اساں دوستاں دے واسطے آدھا ٹائم، آدھا ٹائم۔ سائیں شیخ عبدالغفار صاحب نے 1000 روپیہ تنظیم خدمت خلق کمیٹی واسطے ݙتے۔ اللہ انہاں دی وی مال جان برکت پاوے۔ تمام دوستو، جیڑھا وی کم ہے اچھائی دا کم، اور اوندے اچ اللہ تبارک و تعالیٰ چݨدے کہ میں اپݨے لوکاں دی خدمت کیڑھے بندیاں کول کراوݨی ہے۔ اتھاں کروڑاں انسان ہن، ایں محلے اچ لکھاں انسان ہن، لیکن اللہ تعالیٰ نے جنہاں نوجواناں کوں چݨے، اے اللہ دا انہاں تے کرم ہے کہ ہک اچھی سوچ ݙتی ہے، ہک اچھی فکر ݙتی ہے خدمت انسانیت دی خاطر، انسان دی خدمت۔ ارے زندگی میں 100 برس کی زندگی میں ایک پل، 100 برس کی زندگی میں ایک پل، تو اگر کر لے کوئی اچھا عمل، تجھ کو دنیا میں ملے گا اس کا پھل۔ آج جو کچھ بوئے گا کاٹے گا کل۔ ایک ہی آدم کی سب اولاد ہے، اور کچھ تو خوش ہے اور کچھ ناشاد ہے۔ جرم جو برباد ہے، چھوڑ خود غرضی وفا کی راہ چل۔ آج جو کچھ بوئے گا کاٹے گا کل۔ اڄ اساں جو کجھ وڈھیسوں، کل اوندی فصل چیسوں۔ اور یقیناً اے او خوبصورت فصل ہے جیڑھی ایں علاقے واسطے، اتھوں دے لوکاں واسطے، انہاں لوکاں واسطے جیڑھے کہیں دے اڳوں ونڄ کے ہتھ وی نہیں پھیلا سڳدے، اے انہاں دے بھرم دے نال، انہاں دی عزت وقار دے نال انہاں دی خدمت کریسن اور اللہ تبارک و تعالیٰ انہاں کوں انہاں دا صلہ ݙیسی۔ سائیں محمد سعید لودھی صاحب نے 500 روپیہ خدمت خلق واسطے ݙتے۔ اللہ تبارک و تعالیٰ انہاں دے مال جان وچ برکت پاوے۔ اللہ تعالیٰ سب دوستاں کوں صحت دی بادشاہی ݙیوے۔ اے ساݙے بزرگ دی دعا ہوندی ہئی بھئی صحت دی بادشاہی ہووے۔ صحت ایک ایسی دولت ہے، اگر تہاݙے کول ارباں روپے وی ہن، صحت کوئی نہیں تے بیکار ہے۔ اللہ سب کوں صحت دی بادشاہی ݙیوے، تا دیر انہاں کوں قائم رکھے۔ اے سائیں شادو بھائی چھولے والے نے 700 روپیہ خدمت خلق کمیٹی واسطے ݙتے۔ اللہ انہاں دے مال جان رزق وچ برکت عطا فرماوے۔ اور اللہ تعالیٰ، اے ݙیکھ لو، ہک ترا قدم چاتے وے، کتنے چھپے ہوئے چہرے جیڑھے خدمت کرݨا چاہندے ہن، لیکن تہاکوں اللہ نے چݨے کہ تساں ایں خدمت واسطے اڳوں آؤ، اور جیڑھے اللہ دی راہ تے خرچ کرݨ والے نوں تہاݙے ٻانہہ ٻیلی بݨسن۔ میں تہاݙے سارے دوستاں کوں مبارکباد ݙینا کہ اللہ تبارک و تعالیٰ نے تہاکوں ایں کم واسطے چݨے۔